دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرجہم۔ الٰہی عظمت آل محمد دے واسطے تمام مومنین دا دعایا منظور مقبول فرما۔ آمین۔ سارے آکھو، کیونکہ دو مقامات ایسے ہیں جتھاں دعاواں قبول ہوندیاں، یا مسجد دے وچ یا امام بارگاہ دے وچ۔ کیونکہ مسجد دے وچ ذکر توحید ہوندا ہے، بارگاہ دے وچ توحید کوں بچاوݨ والیاں دا ذکر ہوندا ہے۔ آمین۔ سارے دل نال آکھو، میݙا اللہ بانیان دے رزق حلال وچ اضافہ فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ حاضرین دے مرحومین دے درجات بلند فرما۔ حاضرین دے نیک حاجات قبول فرما۔ جتنے حج و زیارت دا قصد رکھدن، میݙا مولا زیارت نصیب فرما۔ میݙا اللہ غریب کربلا دا ذکر نصیب فرما۔ بہت بڑی دعا پیا کرینداں، سارے آمین آکھو۔ میݙا اللہ حسین علیہ السلام دی عزت اور عظمت دا واسطہ ہی ساری شام آلی سائیڈ دے روضے دی حفاظت فرما۔ دشمنان عالیہ نوں نیست و نابود فرما۔ دشمنان اسلام نوں نیست و نابود فرما۔ آخری دعا ہے، حجت خدا امام زمان دا جلد ظہور فرما۔ ساکوں اس دے قابل بݨا کہ امام دی زیارت نصیب ہو سکے۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرجہم۔ عبادت فرماؤ، ایک صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ ماشاءاللہ، کافی بیٹھے ہو۔ واحد عبادت درود ہے، جیندے وچ وحدہ لا شریک وی شریک ہوندے۔ اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد وآل محمد۔ کوئی ذاکر بݨ کے حاضر نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ فقط دعاواں دا طالب قبلہ شاہ جی۔ بسم اللہ، بسم اللہ۔ بانی ہے، کوئی خطبہ نہیں پڑھدا۔ ݙو امام دے فرمان تبرکاً مسائل۔ کیونکہ جیڑھے میݙے بعد بیٹھن ملک دے نایاب ذاکر ہن، میری کوئی حیثیت نہیں۔ حضرت امام موسیٰ کاظم علیہ السلام تے سوال کیتا ڳیا، صلوات پڑھو سرکار دی ذات۔ اللہم صل علی محمد وآل محمد۔ سرکار، اے ݙسو، اس پوری کائنات دے وچ سب توں وݙا عالم کیڑھا ہے، سب توں وݙا جاہل کیڑھا ہے؟ بسم اللہ۔ توجہ ہے یا کوئی نہ؟ بسم اللہ، بسم اللہ، ماشاءاللہ۔ میں کوئی دیر نہیں کیتی۔ بسم اللہ، بسم اللہ، آفرین۔ سرکار تے سوال کیتا ڳیا، سب توں وݙا عالم کیڑھا، سب توں وݙا جاہل کیڑھا؟ امام مسکرا کے آکھا، سائل سوال سوہݨا کیتے، بتول دا پتر جواب وی سوہݨا ݙیسی۔ مولا ساکوں ݙیکھݨ توں پتہ لڳ ونڄے، عالم ہے، اے جاہل ہے۔ امام فرمیندن، جیڑھے ملک تے رہندا ہووے، جیڑھی زبان ٻولیندا ہووے، جیہو جیہاں لباس پیندا ہووے، جیہو جیہاں رنگ ہووے، امام آہدن مرد ہووے تے بھاویں عورت ہووے، امام آہدن جیڑھا جیڑھا بندہ میݙے ݙاݙے علی دی ولایت قائل ہے، اوں توں وݙا عالم کوئی نہیں۔ تے امام آہدے جیڑھا پلیت میݙے ݙاݙے توں دور ہے، اوں توں وݙا جاہل اللہ نے بݨایا ہی کوئی نہیں۔ نعرہ حیدری۔ بسم اللہ، بسم اللہ، ماشاءاللہ، واہ واہ۔ و ذاکر آہدن جیڑھے پڑھے لکھے بیٹھے ہو، تساں سارے پڑھے لکھے ہو۔ ایویں ہے یا کوئی نہ؟ بسم اللہ۔ ولایت علی سب توں وݙا علم ہے، اوندے نال تساں مالا مال ہو۔ بے شک، بالکل۔ اے وی سرکار تے سوال کیتا ڳیا، سرکار اے ݙسو جو مومن دی عزت کیا ہے؟ بسم اللہ۔ مومن دا مقام کیا ہے؟ مومن محترم کتنا ہے؟ مومن دی تکریم کیا ہے؟ بسم اللہ۔ بابا جی امام بلا تاخیر ٻولے، امام فرمایا مومن دی عزت کعبے جتنی۔ وہ حیران ہو ڳئے، امام دے سامݨے کھڑا ہو ڳیا۔ انہاں آکھیا، سرکار، عام انسان نوں کعبے نال تشبیہ کیوں ݙتی ہے؟ امام آہدن، اے ݙسا، بحث جو پیا کریندا، اے ݙسا، کعبہ قبلہ بݨا کیوں ہے؟ آہدے، مولا تاں میں ہی ڄاݨدا، 13 رجب المرجب تہاݙے ݙاݙے علی تشریف گھن آئے، سجدہ گاہ بݨا، قبلہ گاہ بݨا، پہلے سجدہ کوئی نہیں ہوندا۔ امام آہدن، ہݨ میں سوال کریندا، ݙسا، میݙے ݙاݙے علی دا کعبے چ قیام کتنا ہے؟ آہدے، مولا تن ݙینہاں دا، 13 رجب توں گھن کے 16 رجب تک۔ امام آہدن، توں میݙے کول مومن دی عزت ودا پچھدا ہے؟ جئیں جھا تے ترائے ݙینہہ علی قیام کرے، اوں جھا کوں سجدہ کیتا ویندا ہے، تے جئیں دل دے وچ ہر ویلے علی وسدے، اوندی کوئی عزت اور احترام کوئی نہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ نعرہ حیدری۔ بسم اللہ، واہ بھئی واہ، کیا بات۔ بس، فضائل کافی۔ جتھاں آئے بیٹھے وے ایکوں بیت الحزن آہدن، یعنی رووݨ دا مقام۔ جو اللہ تعالیٰ نے آل محمد کوں عطا کیتا ہے، اوکوں فضائل آہدن۔ جو کمینی امت تے ݙتا ہے، اوکوں مصائب آہدن۔ صدقے تھیواں، واہ وی واہ، واہ۔ قبلہ شاہ جی، اللہ نے فضائل ݙیوݨ دی کسر نہیں چھوڑی، کمینی امت نے مصائب ݙیوݨ دی کسر نہیں چھوڑی۔ نہیں چھوڑی بے شک۔ صدقے تھیواں۔ عید دی ݙیہاڑ، صدقے تھیواں، واہ۔ حسنین دے کپڑے بابا جی جنت دے وچوں۔ اے عزت کہیں ݙتی حسنین کوں؟ اس کریم اللہ نے ݙتی۔ بے شک، بے شک۔ اوندے بدلے امت نے مصیبت کیڑھی ݙتی ہے؟ او باعزت شہزادہ جیندے جنت وچوں لباس آندے نے، شام غریباں دی رات، لاش عریان، کفن کوئی نہیں۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، لکھ واری پڑھدا رہاں۔ ہکے جنتی کپڑے، اڄ ترائے ݙینہہ حسین دا جنازہ دھپ تے پیا رہیا۔ حسین دا پراݨا قمیض ہی امت لٹ کیتا۔ غیرت آلیو، بس ایہو کجھ آہداں۔ زندان تھک پیا تے قیدی نہ تھکے۔ جیڑھے ہے کر سڳدے ہو، لفظاں دی ذاکری سݨدے ہو۔ میں بسم اللہ کراں شاہ جی، لکھ واری پڑھاں۔ زندان تھک پیا، قیدی نہ تھکے۔ ظالم تھک پئے تے مظلوم نہ تھکے۔ جنہاں ہے کیتی، اڳلا لفظ آکھاں چا۔ بابا جی، زیور تھک پئے تے بیبیاں دے ہتھ نہ تھکے۔ میݙے امام رت رووݨ والے بیمار کوں بلایا نے زندہ۔ لکھ واری بابا جی، دھیاں تے بھیݨاں دے پردے سلامت ہوون۔ میں لکھ واری پڑھدا رہواں۔ مقصد جو مکاݨ دے نال ہے۔ زیور تھک پئے تے بیبیاں دے ہتھ نہ تھکے۔ قید خانہ تھک پیا تے قیدی نہ تھکے۔ آہدے سجاد، تہاݙی قید رہا ہے، وطن تے ول ونڄو۔ میݙا امام آہدے کیڑھا وطن؟ اے آہدے مدینہ۔ میݙا امام آہدے آپ انصاف کر ظالما، مدینہ میݙا ہووے ہا، راتی روندا نہ ٹروں ہا۔ اے آہدے جیڑھی نویں جاگیر کربلا خرید کیتی وے، اتھاں لڳا ونڄ۔ میݙا امام آہدے ظالما، او اکبر دی جاگیر ہے۔ میݙا امام آہدے نہ تیݙی مرضی نال آیاں، نہ تیݙی مرضی نال ویساں۔ ہیں سجاد، کیندی مرضی نال ہیں؟ میݙا امام آہدے قافلہ سالار۔ اے آہدے کون ہے قافلے دا سالار؟ قافلے دے سالار ہوندن ہمیشہ مرد۔ تساں ݙو ہو، ہک باقر، ہک تساں۔ میݙا امام آہدے تیݙیاں نظراں چ اساں سالار ہوسوں، اساں سالار نہیں، اساں قافلے دے مہاری ہیں۔ تے آہدے اے ݙسا سجاد، قافلے دا سالار؟ میݙا امام آہدے قافلے دی سالار او ہے جیکوں ویڑھے ٹرݨ دی ݙا نہیں آندی۔ تیں 9، 9 میل پیدل ٹرا چھوڑیے، او ظالما، میݙی پھپھی سالار ہے۔ بزرگا، لکھ واری پڑھدا رہواں، میں نوکر ہاں۔ میݙا امام آہدا ہے، میں پھپھی دے کول مشورہ گھن کے آناں۔ میݙا امام زندان دے وچ آ کے پہلی پہلی ڳل کیتی ہے، جوانی نصیب ہووی۔ آہدن پھپھی اماں مبارک ہووی۔ بی بی آہدی میݙو ݙیکھ، میݙا تے مبارک دی کوئی جوڑ ہے؟ بی بی آہدی مبارک جو ݙیندا ہے، کیا اکبر ول ہے؟ مبارک جو ݙیندا ہے، کیا عباس ول ہے، حسین ول ہے؟ آہدے نہیں اماں، تہاݙی قید رہا ہے، وطن تے ول ونڄو۔ بی بی مٹی تے ٻہہ کے آہدی ٻیٹھی ہے، قید تاں چھٹدی ہے جیندیاں دی، میں 10ویں دی مر ڳئی ہاں۔ بی بی آہدی ہے، ویر غریب دی الفت ہے، جیڑھی ہݨ تائیں رلدی رہی ہاں۔ بی بی آہدی ہے، سجاد، 10ویں دے ݙینہہ جیں ویلے اکبر کوں برچھی لڳی ہے، تیݙی ماء اوں ویلے مر ڳئی ہے۔ آواز آندے، اماں، او ظالم من ڳئے جو حسین حق تے ہا۔ بی بی آہدی، الحمدللہ، میں بھرا دی لاش تے وعدہ کر کے ٹری ہم جو منوا کے آساں۔ بی بی آہدی، میں فاتح شام، میݙا بھرا فاتح کربلا۔ بی بی آہدی، حسین دا دھڑ کربلا قرآن پڑھدا رہے، حسین دا سر شام قرآن پڑھدا رہے۔ بی بی آہدی ہے، فاتح دے ہوندے نا مطالبے، میݙے مطالبے منے تاں ویساں، وگرنہ کوئی نہ ویساں۔ اماں کیڑھا مطالبہ؟ بی بی آہدی، پہلا پہلا مطالبہ لٹ کربلا دی۔ سید آہدے، اماں میں ڄاݨدا لٹ نہیں ݙے سڳدا، کئی کئی ملکاں دے لٹیرے ہن۔ بی بی آہدی، وت نشانیاں لکھ۔ اماں تہاݙی مرضی دی نشانی، بس مکیندا پیاں۔ آواز آندا ہے، سجاد میݙی مرضی دی نشانی، ہوں ظالم کوں آکھ میݙے بھرا دا چولا ولا ݙیوے۔ تے ݙوجھی مرضی دی نشانی ہے، اوکوں آکھ ظالما مندری نہ ݙیندا، میݙے بھرا دی انگل تاں ولا ݙے۔ میں بسم اللہ کراں۔ جیڑھی بجدل سلیم نے ظلم دے نال۔ غیرت آلیو، میݙی سیݨاں جیڑھیاں بیبیاں بچ ڳئین، ہر کہیں دا مطالبہ لکھ۔ کوئی آہدی اکبر دا ڳانا، کوئی آہدی قاسم دے ترٹے ہوئے سہرے، کوئی آہدی میݙی لٹی ہوئی چادر۔ ہک بی بی ہے جیندے کول میݙے امام نہیں ڳئے۔ دروازے ݙو ٹرن، تلیاں ٹیک کے اٹھی، آسمان ݙو ݙیکھ کے آہدی، اللہ میݙا سانگا جو مک ڳئے۔ میݙے کول بیمار پچھا نہیں جو تہاݙا مطالبہ کیڑھا ہے۔ میݙا امام ایویں ہے جیویں تسا پاݨی۔ ݙو آہدے رو کے آہدے، اماں تہاݙا کیا بچ ڳئے، کیا لکھاں؟ بی بی آہدے، ݙو مطالبے تے ݙو اولاداں۔ پہلا مطالبہ اصغر دے ݙو چولے، ݙوجھا مطالبہ ایں ظالم کوں آکھ لکھ ݙیوے، میݙی معصومہ دی قبر تے شمر نہ ونڄے۔ میں بسم اللہ کراں۔ بی بی آہدی ہے، میݙی دھی تماچاں دی ݙری ہوئی ہے۔ بی بی آہدی ہے، سر شہداء دے۔ بس جیڑھے مطالبے تے مجلس پڑھݨی ہے۔ میݙا امام دربار دے وچ آئے، جݙاں سراں دا نام ہے نا، اے آہدے سجاد اکبر دا سر مل ویسی، عباس دا مل ویسی۔ میں سݨی ودا، بھیݨ تے بھرا دا ٻہوں وݙا پیار ہے۔ میں حسین دا سر رکھساں صندوق اچ، صندوق کوں ݙیساں تالا، صندوق رکھساں مکان اچ، مکان کوں تالا، بھیݨ سݙے، بھرا ونڄے تاں ݙیساں، وگرنہ کوئی نہ ݙیساں۔ میݙا امام آہدے، میݙو ݙیکھ، میں حجت خدا ہاں۔ سید آہدا، ہک صندوق نہیں، 70 صندوق بݨوا۔ میݙی پھوپھی یا حسین کر کے ٹر پووے، تیݙی شام ہی مدینے تک نال ٹردی ویسی۔ او بتول دی دھی ہے۔ غیرت آلیو، میݙا امام آہدا، ایویں نہیں، وت سلطنت اچ اعلان کرا، جا بھیݨ تے بھرا دے پیار ݙیکھݨے۔ بدھ دا ݙینہہ مقرر ہویا۔ غیرت آلیو، اعلان ودے تھیندن۔ ہک سر ہے جیڑھا صندوق اچ بند تھیسی، اوندی ہک قیدݨ بھیݨ ہے جیں سݙݨے۔ ڈھیر سارے لوگ جمع تھین، سپاہیاں سر چائی جو صندوق اچ بند کروں۔ چند مومنہ مائیاں دے نالوں گزرن۔ عورت آہدی، اللہ دے ناں تے سر ݙینے؟ اے آہدے، عام سر نہیں، کوئی ضامن۔ آہدے، جیڑھا بغیر بدن دے قرآن پڑھدے، ایہو ساݙا ضامن ہے۔ کپے ڳل اچ آواز آئے، میݙی بھیݨ دی لٹی چادر کوں رووݨ آلی ہے۔ میݙا سر ݙیو چا۔ سر چا کے بوسہ ݙے کے آہدے، اے ݙسا، اکبر دا بابا توں ہیں؟ سجاد قیدی دا بابا توں ہیں؟ میݙا امام آہدے، ہا مائی، او غریب میں ہاں۔ مولا منگدیاں ہیں؟ سید آہدے، سوچ کے منگائے، میں ٻہوں وݙا غریب ہاں۔ آہدن، مولا منگدیاں ایہو کجھ ہیں، ݙسا، شام وچ بھیݨاں کتنیاں نال ہن؟ میݙا امام آہدے، ترے۔ آہدن، مولا ٻنہاں دا نہ آہدیں، جیڑھی بھیݨ دا نام زینب عالیہ ہی نا، جݙاں اے سݙے ضرور لڳا ونڄے، بھیݨ ٻہوں وݙے دعوے کیتی ٻیٹھی ہے۔ میݙا امام آہدے، چھتاں تے ہو ونڄو سوار، میݙو ݙیکھو، اوندے سݙیندے دیر ہوسی، میݙے ویندے دیر نہ ہوسی۔ غیرت آلیو، سر صندوق اچ بند تھیا، تالا لڳ ڳیا، تخت تے چابیاں رکھیاں۔ قیدی، ونڄ پھوپھی کوں آکھ سݙے بھرا کوں۔ میݙی سیݨ زندان دے وچ سڄے ݙٹھا، کھٻے ݙٹھا، آہدن کن ڳئین میݙیاں بھائیوال۔ اماں فضہ، اساں تریہاں بھیݨاں دے وال کھول۔ وال کھلین، شام دی خاک روی۔ بی بی اوں پاسے منہ کیتا جیں پاسے غریب کربلا دا سر ہا۔ رڄ رنی ہے بی بی، رو کے آہدے، حسین ویر، بھیݨ پیکے ولی ویندی ہئی۔ بی بی آہدے، رلے آئے ہاسے، میں کلی ولی ویندی ہاں۔ او جوانا، او جݙاں بی بی نے ویݨ کیتا، صندوق دے وچ کڑکار پیدا ہو ڳیا۔ مظلوم کربلا دے سر نے پرواز کیتا، ہر منہ چ نکلے، واہ حسین تے واہ بھیݨ۔ سر جیویں ویندا پیا، انوں 22 سالاں دا ٻڈھڑا، غیرت دا مریض تلیاں ٹیک کے اٹھیا، ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدا، بابا، قیدیاں دا سلام۔ جیویں سر ویندا پیا، سر واپس مڑ آیا۔ عورتاں سراں توں دوپٹے لہائن، آہدن، بھل نہیں، بھیݨ اتھاں ٻیٹھی ہئی۔ سید آہدے، بھیݨ یاد، میݙا ٻچڑا نہیں ٹر سڳدا۔ پتر دے کول آ کے آہدن، ݙسا، موسم میݙا، ݙاڑھی تیری سفید ہو ڳئی ہے۔ آہدے، بابا، اللہ دے ناں تے ݙسو، تہاݙی ݙاڑھی کربلا کیوں سفید ہوئی ہوئی ہے؟ سید آہدے، میں تاں اکبر اوکھا چایا ہا۔ سید آہدے، بابا، اکبر دی لاش چاوݨ سوکھا۔ آہدے، بابا، پھوپھیاں نال کہیں ویلے ای بازار، کہیں ویلے ای دربار ونڄݨ ٻہوں اوکھا۔ بابا، تیݙے بعد میں بڑے ݙکھ ݙٹھے۔ سید آہدے، بابا، جلدی ونڄو، متاں بھیݨ ای مر ونڄݨی آ۔ او جوانو، ݙوجھی وار مظلوم نے پرواز کیتا، چھت برابر آ کے مظلوم دا سر رکیا ہے۔ چھت آئی کوئی نہ، سر رکا کیوں ہے؟ مظلوم دی مجبوری بݨ ڳئی ہے۔ جھولیاں ڈھیر ہن، سید آہدے، کہیں دو ونڄاں، متاں ݙوجھی ناراض ہو ونڄے۔ حسین دی مجبوری کوں ݙیکھ کے پہلے پہلے فضہ نے جھولی چھوڑی آ، اوندے توں بعد اکبر دی ماں نے جھولی چھوڑی ہے، اوندے توں بعد اصغر دی ماں نے جھولی چھوڑی ہے۔ ہݨ ترائے بھیݨیں دیاں جھولیاں بچ ڳئیاں، جیڑھے عباس دے مرید ٻیٹھے ہو۔ انہاں تریاں بھیݨاں توں پہلے عباس دی بھیݨ جھولی چھنڈی ہے، ہتھ ٻنھ کے کھڑی آہدی ہے، میں تاں نوکر دی بھیݨ ہاں، اپݨیاں سکیاں دو لڳا ونڄ، میݙی نبھ ویسی آ۔ او جوانو، ہݨ ݙو بھیݨیں بچ ڳئین۔ اللہ گواہ، ہݨ بے اولاد سن، جھولی چھڈ کے آہدے اوں دو لڳا ونڄ جیڑھی نسل مکائی کھڑی ہے۔ ہݨ سر زندہ ہوندے وی تاں آیا ہے، بھیݨ دی جھولی چ نہیں آندا۔ کہیں ویلے اوں کونے ویندا ہے، کہیں ویلے اوں کونے۔ بی بی آہدی، لیا توں میݙے کول قیداں دا پچھیا، میں ضرباں دا پچھاں؟ اللہ دے ناں تے ݙسا، ڳلیندا کیا ودا ہیں؟ مظلوم رو کے آہدن، تساں میکوں ݙسو، او کن ڳئی ہے؟ میݙی الفت وچ جئیں اوکھی قید نبھائی۔ سید آہدا، میں ویکھ